حاسلين مركان كودا تير كان كو شيغ لوغيمي ميل بدن هتا ميل الحري سنه كهر اما لو سنه كهر اما هي سنه بحاسلين تاس او با مكا ودن كان با حاسلين او ميش هوتا مركي عيدنك اي مادان او الحريا وا نديفينا مركا نديفيان وي هول جرينا يوغا مركا امن جيد وا نديفينا امن هان قعانتو سو غليس قبانا مكا قبسان يوغا مركا جرين لايت بحنا عليهن مركا ميشن هول قال حاسلين وا لا سمين كرا ولي ميل او دغموينكي الحريه انت ملحان لكن دي مغالوينكا مغالوينكو وين او نو قبسو ان كو قواناي شركي جوجتدا هاي دولته فدرالكي مامول غولاز سي جوهر يو كسماي بيدو كدعاين مغال مدخده او مامول غولاز ايام ان كغيب غلي لكن ميلها ادي الحريه دد با نو جوغا او مامول غولادي دغموينكي ديغانادا غانت كو هاين مامول ديغانادا غانت كو هاين ايا كول جرا مر بور بخم هكانا مر خرير في عنا جرا حق كوردينيشن كينا اما حريركا هر دغمه الى مامول غولادي دولد فدرالكا ادي اد بيسكو خريه مر ول بنو حن سمحان هلنا شيران لين هاي او جوقتا او دا كوردينيشن تكنيكال تيم warbixinta isku darsada isku imaadaan laamaha kala duwan oo dawliga ay ku shaqeeyaan waxa fahmin xilmaan laakiin muqoon muqataa habacsanaan balaaran maadaama deegaanada aad u badan yihiin deegaanada la qabsadeena dadkooda wili dawladnimadii ay gaareen maadaama shaqada ay tahay oo maxay tahay xasilinteeda iyo horumarinteeda marka deegaanada aad u balaaran dadka qaar koodna dhalinyaro badan ay kasoo jeediyeen arinkaas ma u kuur gashay ma kula tahay in wax laga qabo karada aad iyo aad baan u kuur galay waxaana kamid ahayd waxalaha xog arurinta aan sameeynaa intaan ku jiray maxaa noo qabsomay maxaa noo socdaa maxaa caqabado jira caqabadaha marka saas u kala ahayd wixii horta oo resource ama dhaqaalihii loogu talagalay wuu yaryahay meelihii la xoreeyna way badan yihiin hay-ada kala duwan oo fara badan way ka shaqeeyaan marka wixii la isku soo aruuriya resourskiina hal meel isku keena shaqadiina la isku aruuriya ayaan horta aan go'aansaday tiina way noo hagaagtay hal laba saddex dadka inaad u sharaxdo horta shaqadaada maxay tahay horta xasilinta hadaan sharaxa waa xasilin marka ladhaha horta waxaa waaye waa meeshii inay degan tahay oo nolol oo fiican oo dadka ay ku naaloodaan ay ka jirta لح بيلر انقل سارن بيلر لحتير انقل سارن مركا تير كوري وميش هوتا مركي عيدن كأي مادان والحرية ونذيفينا مركا نذيفيان وي هول جرينا يوغا مركا أمن جيد ونذيفينا أمن هان قعانتو دي سوق ليس ويقابنا مركا قبسان يوغا مركا جرين لايت بحنا عيلين مركا ميشن هول قال حسلين وعلى غسة منكنا مركا حلقة بلاو يا عيدن كي هول جرين لاي booliski harumi boolista iyo dadkii meeshaas iyada sidii dadka amnigood u ilaahayn law and order awta la dijina mid labaad waxa laga sameeynaa maamul yar oo ku meel gaar ah oo dadka deegaankaas ka soo jeeda waxa la local governance hadana waxa la sameeynaa laanti oo waxa la rule of law iyo justice ki cadaaladii maxkamadii iyo waxa hadan la geel al sajina dib u heshiisiin hadana laga fidinaa meeshii kadib arimaha bulshada aa la gelinayaa marka arimaha bulshada ay ka kooban yihiin ceelashii biyaha caafimaadkii waxbarashadii waxaas oo dhan arisu waxaa dhan meesha la keenaa kadib marka laga fikirayaa howl dhaqaale meesha maxaa dhaqaale laga abuuri karaa makuu muuqataa meelihii la qabtay ama ergeyga ka horreeyay adiga mise adigaba in shaqooyinkaas hadda aa sheegtay lixdaas sheegtay inaan laga qabanin ma والله يوتا دي هاند بقول كي بقول سيل رلوغا ما قبطو لكن والد دالا وهذا هيدا دولي هير فدال ما مرقول يدي وإسلي شقيان هار دير أوكال هدان تصالح هان أسوق هان هول في عنا كسوحتا وميل في عمبا لسو قرسي بتير كسوطن وكهر جلين حتى وحاد عادين سومالي دا حقا سكسو جيدو وغرب جوكت يوغن عسطاد يقول لفتكو كيقب قاتين إنا رغالك سو درسدان dawladda ay garab istaagaan si howlahaas oo dhan meesha ay loogu fulin marka degmo degmo iyo tuulo tuulo in loo sameeyo si waxay iskugu xirmaan ayaan ka fikiraynaa hadaas aan rabnaa iskugu soo aruurina dhaqaalaha iyo shaqada la si fiican waa faham arrinta mushkiladda ayaa waxay tahay meel walba meelo badan in ay dawladda dib ugu soo baxdo ciidamada dawladda dib ugu soo baxaan dadki soo dhib kuma ahan ayagoo shalay xasilintii loo sameeyey ama al-shabaabkii ay ka soo baxeen haddana dib u qabteen dadkii laba mar maalin walba soo dhabeen soo dhib kuma aha
لا هو تعقبه هاي سكجرت مركا مر ورنا كوشي ماشي بينا نقالهان يو عيدا كتاديسي أنا وحي وح نوي ود اللي ترناه تما جرت لكن ما لقى كل لقى بحمس لقى بحاي وركا هلينا أعتقد أنت أدو أرين ملتري وهاي استراتيجية ملتري أنا هذا هل كان أنكجا أنا أنكجا هلا وما صح إرجع متي إن وحاجرتي إن هرينا إرجع كاهري ومدحين واره وكذا هلا عقبضه أيضا كيو حفيز كيلو كلا جرتي هذا أذن كيو عيد ماذا لقسوا بلا وزير كلا يو تلي أونجا وفي عنتها ما لها حرير كين وفي عين هذه أنا ده حرير كي قاعد وفي عين حفيز هذا أنا أيه خصيصة مثلا قط وزارة الدفاع أيضا كحوج دلكا وزارة أمنية وزارة ده كلو أرمها بالشدة كشغل حفيز كلا وزارة من الحينا بودم مهم ده حفيز كشغلين اللي فهمه مهم حفيز شغلين وحواي adigu ka duulaa vision ka madaxweena in direction as ajaysid siyaasadda ku shaqeyn lahayd xasilinta ku shaqeyn lahayd howlgal iyo amni iyo waxa kale ciidanka iyo wasaaradda difaaca markii meeshii ciidanka ay ku xoreeyaan adiga shaqada ka bilaawaneysa ka xafiis ahaan xafiiska idiga waxa ka bilaawana markii meeshan la xoreeyay sidii loo xasilin lahayd oo la pillarka ama tiirka aan ku sheegay looga howlgelin lahayd iyo dhaqaalihii لو هولاس لو قبلنا هاي، إذا أبو محلس أبو سوي أبو يبوه لين، مركا هذه سياسة دي حاصل أنت، يا هوش هوش هذا كبير. لكن هذه وهذا شغين يصير جرين، إذا وملعبين هور كود محلرها أو كود هذا، so بربلا مع قبادي دب سيد بيلدينج رسمي دولة نما ده سودي ما منعه. ما بتو مرور بوت لا دولة دي نسوا شخص، لا ما دولة نسوا شغين وعمل ماشي كجرتة، وشغين الآن حتى عايزين كحفيز كنا هذا دسوا شغينين. صحافة أهان وحفي على مصر صاري كفتان مرة بين الناس لا شغي ومهم وانا تاسي انا نبورينا ونسود اسكود ورجونا وانا نوش غي نيسا هذا كورنيشن في عنا لنا هاي واتا دي انا دا اساسي خاتمة مثل اسعانوت سكوب كم يذكو مجرتا مدام سانت كرسود افا دا غالا اي كرد عين دا بضان يكون لنتين مدكة سعودي وتسنيع حفيز كان حال ده هي حسي لنتا ملاه الحرية ده لقال ده قال ما خواريشته هذا لاس عنود لوك أصلا لوله خواري ده حرينا معن لكن سوماليو نن تان كهذا سوماليو نن بوا سوماليو نن بوا هت أباهن لاس عنود كسب بلاد إلى ملول بق وسوماليا هاد أباهن بوت حسيلين مركان كده تير كان كوشي قال وغمي ملاه بدنا هذا ملاه الحرية سنة كهر أما لو سنة كهر أبا هاي سنين بحسيلين تاس أباهن مك ودنا كده بوا حسيلين أباهن مك حالنا هاي يمنتيرين ريسبونسال وجري مر ول بمركها جرجارة اللي جالسين هاي هادو حارنا إن حاسلنتي الوحرة كده منها هرمر الوحرة مركو أصدق كثير عن جا عن أوفريم جري شغلة دهن أو ودن كديب لوسو لوسو كبعنكر مركو أهري سبحانه هي أدى صدمة هي أدى سمايا أرما قرمة كده دق دقة ماشي إنه مل ول بأجلان هو شو ده فليان مدكوبان كده بحاسلنتي إساقش حسيت أن وقت كوبان أي خلاص كده متى هرمر لك فكرة هرمر كأمر ككينة يا مر كودن إنه صفي عن وحسيت أن كفكرنا نقول وارد وتهاي دعوة يا الولي وحنكون قد جرنا برنامج كيني دوت الدستور كا أو ما أنت مرتين ويا علوان عمر إبراهيم حاشي أو كتر سنة برا ما كود تونات جمهورية فدرال كسومالية حلوان حلوان أيها تهاي ديجان كجبلان أيها كسوجيدا أما ديجان دورشة وياي أكسون كشا بريان waxa socday dooda dastuurka wax ka bedelkiisa iyadoo markaasi kala aragtay doonaasha badan ay jirto adigaan dhowr barac ka hadashay sidee wax u socdaan ugu horeen iyo ma san tahay muddo waxaan soo marnay dhowr usbuuc oo aad iyo aad shaqo badan aan qabanay ka baarlamaan ahaan iyo gudiga adweegisa dastuurka labada gudi oo madax banaan iyo dhamaan dadka ay khuseysaa xukuumadda ee meel walba juhdi dheer aan gelinay dood dheer baa la maray والسوق بقولي هذا السوركي أو أنا جا أفكار تاني أنا خدرس أنا كبار من أهان بعلو علي جودي جاي خصيصي جودي ويسوت فعتران ويسوت سنان أفكار تمالي لابد نعيفرين عين ويكوسو دراين دي ونوسع لنا هذا سان فلان إن بريتو إنه لك أنا رجعيننا مركب حياة هاد أثنين قول إن لجاري دسور أو أنت صو سنة سوجي تمام أدلس إن لدغاجي أو لدردرجلي أو حكومة دنا أكاد نكتي برايرتي سنة كوري سنة كلابات حوج أي سارت. كلي أفرت طلع على سحنا عمي أمريكا ودسورك أقول لي أفرت عصبة هرين ومع الله عذاي كرا. هاد دسورك وح نقصدي عروسات كيسن والله نكون سحنا حوا هاي
عشان يتوان عطب كوين هاي عطب والبين اللي قد وضع كلاستا أنا لو أنسحية عطب لو أنسحية مسؤول عطب السكان على سؤال أنسحية إن قن قن لو أنسحان كان كده بدي أسوق الصور لما أشتري عشان يتوان كوقت كي قاعدنا يسي تايم لانك ملا خايح كنا مو بته مركا أتليس بيحي عطب هذا يسي لوكا يسوي كل صهر يعني مسيري شيزكي تركي عمل أنت لك هنا قعدنا تاجي زان مسا قفل باركت الصور دقيقة الله بندقة oo la soo bandhiga oo maxaa la dhaha aragtidii meesha loo batal qaadana ma maxaa la idin ka filan ka shacabka Soomaaliyeed idin soo doortay maxay idin ka filan karaan walaal shacabku waxaan u sheegaynaa waxaan leenahay baa qofka al iska saara baarlamaanka idinka matala danta wadanka iyo danta dalkuna dadku ka shaqeeya baarlamaankaas dastuurkan waa heshiis bulsho mar walba waxa danta ku jirta shacabku baa anaga midna ugu jirtaa meeshaas baan ka eegaynaa saar rajaynaa sida loogu dooda arkayseen oo life ku ahayd in aan iyadoo soo diyaari wixii horey noo lagu keenay qaabkii looga dooday qaabkii wax loogu soo diray loogu soo bedelay inoo soo hordhiga waqti aan haysanaa dhowr beri aan soo fiirina intii aan la gaarin maalinka la codaynayo dhowr beri ma jirtaa la leeyahay sabtiga waa in lagu kala baxa laga yaabaa gacan taaga la leeyahay soo ma ahayn in usbuuc ugu yaraan la haysto oo ay soo akhriyaan aragtida xataa naftarkeeda iyo wixii soo baxay oo la soo aruuriyay guddigii soo aruuriyaan horta qodobada ugu muhiimsanaa oo contentiouska ay iska cadayeen afar cutubna waaye waxa meesha la keenayo marka 24 saac ama 48 saac hadii gacanta aan ku jirta waa kormeerka nabagu dhowr jeer aan akhrinaynay oo nin walba uu garanayaa meesha ay wax laga bedelay aanadina aan ololaha qayb ka ahayn wax ka bedelka dastuurka waxa ama waxa la idinku ama xilwaanidina qaybta ka aha wax ka bedelka dastuurka uu oleynayo waxa la idinku eedeynaa in aragtidaynkan dhan la aruuriyay iyo wixii saxda aadan keeni doonin oo aad gacantaa ku buubsii rabtiin arrinkaas soo dib u dhac kuma aha dowladnimada waxaan leeyahay taas iyada waa iska waa narrative la abuuraya baarlamaanka xildhibaan walba masaxa u ololeya in dastuurka la dhammaystira masaxa kasoo horjeeda horta wuxuu leeyahay maqaamkiisu leeyahay meeshuu aragtiisu ka dhibanayaa nin walbana wuu qeexaya sababta uu uga soo horjeeday iyo sababta uu u diidan yahay ama sababta uuwuxuulaaruuriyay garantii ma tahay in soo bandhigaayo oo laleeyahay xilwa cumar xaaji saasuu dhahay aragtidaasuu ka qabaa maqaamka muqdisho aragtidaasuu ka qabaa jinsiyadda aragtidaasuu ka qabaa nidaamka baarlamaanteriga aragtidaasuu ka qabaa nooc doorashada aragtidaasuu ka qabaa muduxuleedka maal dhaha mise waa la gudbinaa feri horta aragtiyaasha waa loo kala badan karaa maalin horena waa arkaysa marka hadda cutubka kood aan dhamaynay iyo kii labaad iyo kii saddexaad iyo kii afraad laftigiisa guddiga way noo soo bandhigayeen waxay haysteen online platform ay wax walba ku aruuriyeen xildhibaanada sida meelay loo kala badnaay way soo bandhigeen qodobo qodobadii ugu contentiouska ahay sidii loo kala dooday nin walba aragtid way qoreen marka in haddana iyadoo horta saa usii tafactiran oo lasoo tafactiran lasoo toosiyey noola soo bandhiga waa waxaan rajaynayna guddigeena baarlamaankan wuxuu leeyahay dee maamul uu leeyahay hogaan uu leeyahay guddiga joogtaa fadhiisanayaan aniga xubin aan ka ahay oo xubin baarlamaan ahay laakiin maamul aa jiraa iyo guddigii dib ugeysa dastuurka iyagoo iskala soo shaqeeyan way noo keenaya marka aniga waxaan rajaynaynaa mar walba in maskax saliim lagu shaqeeya oo noola keena laakiin xildhibaane ma kula tahay xildhibaan 275 xildhibaan inay u codayn doonaan ama inay ogolaadeen sida aragtidooda u badan tahayna aan arkayna in xildhibaanka uu howlgab noqdo shaqo qabanin oo wixii xukuumad noqdaan madaxweynaha shacabka soo doortaan xildhibaanka uusan waxba u codayn karin ra-iisul wasaare iyo xukuumad u codayn karin meyuu ansixinayaan isleedahay horta waxaa rabaa dadka inay fahmaan shaqada baarlamaanka baarlamaanka ama xildhibaanka shaqadiisa maaha inuu madaxweyne doorto annaga waan sameynaynay oo hadda nidaam noo jiray ahayd laakiin shaqada ugu muhiimsan oo baarlamentarianka laga rabo waxaa waaye kurjoogteyn inuu xukuumadda ku sameeyo inuu shuruuc dejiyo inuu matalaad deegaankii uu kasoo jeeda ama dadka uu matalaya u shaqeeya horta sida haddaas qodoba baarlamaan meel walbasugdi aan ku waran marka saddexdaas horta ugu muhiimsan marka madaxweyne inaan dooranna annaga wax horta oo maxaa ladhihi jiray aan ku quracanahay maa madaxweynaha shacabka inay soo doortaan annaga shacabkana soo doortaan kadib annaga aan la xisaabtana xukuumaddaas oo madaxweynaha uu madax ka yahay oo maxaa ladhaha executive branchka anaga soo dooran si aa u xisaabtamaysa haddaan nidaamka hadda aan haysaan nidaam baarlamaani waaye oo madaxweynaha baarlamaanka soo dooranaya haddii shacabka soo doorta sidee ula xisaabtamaya shacabkaa soo doortay shacabka le kalsoonida kala naqan kara maya baarlamaanka wuxuu qabaa door uu madaxweynaha ku impeach garan kara adduunka ka dhacdaa meel walba oo executive branch ka jirta hadduu executiveka prime minister u yahay iyo hadduu executiveka madaxweyne yahayba
executive authority مرة بالبرلمان كا أو أحد على حساب تما وأنا دور كقادنا إنه حلقة كقادك أو إيش كذا. أنا جبر أنا كسوق جدا نظام ك عتب كأفراد أو إيمانه ما واحد كله في عن أركتهان حلوان عمر عاشي أهان نظام كي هراء هذا استعمالنا ما هذا أدي الغوص الدرتي أيد الأجهزة الغوص الدرتي ميا كله في عن مثلا نظام كهذا أو رئاسي كا أما برسنشال كها أو مدحينها شعب كصدرنا كله في عن أنا مرة إنه يوتو ديمقراسي إنه وحليج وسوقبع أيام نوت مرة بأن وأقول لها قاب شعب كسوني كسين كران وشعب كاس هذه أفكار أكيد كرتيد وحزب أكو إيمانيس وحزب بوليسي حزب أكيد كرتيد وده كأيدا قبيل هاد أذوك فيرنين إيوه قبيل كون فيرنين شعب دتكو دوران كران دي كانوا ورقون كان سياسي كان وواحد نوصل بيرنا أنا تاسع نوت أن أقول لها مرة بس تاسع أنا رجينا إني مش إن أنا وصعنا مش هيك سنين وركتنا هذا أنا ونا كل شيء أنا هان هذا اللي لاي وط أنا إكزيكتيف برايم بريس برايم مينستر الحين أود له أما برايم مينستر أود له الحين الحين كحيل صادرتي أما برايم مينستر أود له إن هت الوصول أروري أنا هان عن دور بداية لكن هذا ملك اللي قبل توقف كله لك يعني أو ده اللي قا أنا ما كرتوا كل سنة كل بدناش كل سنة ملك اللي قبل تو وصل وينه لكن هذا أنا هان اللي ودين له سماه أنا قا إن حزبي أسحبت لسه أسحب الحجية شروط الله يلا شروط هذا يكون إمادان هلا لو حزب حكبنا لقبتها أسحب سرودك وإيمانه إنا دينا نقولين واحد أو سلسلة سكفرتي نقولين أو نقول حزب سكسم مساعد زي قبيلة عارم نقول واحد سكسم مساعد نقولين أسحب ضد قادة كرة وسك أركتي والقرن حزب كان أركتي هذا سوق كفر يا حزب كان أركتي هذا سوق كفر كنا أركتي هذا عمر كأي ولا تقول إشالين جرين كران على هذا أفهم وحربا دكان دورشة جبل أمام سيدك صباح ذا أكتهاي وحالات دي دورشة ذات بنت ما كلتها إدارة شق قفي عد إلا جقة بكرة جبلان. أتا وده كلام بخاصة سنترال يا كونفورت رامبا سوماليا ساوث سنترال سومالي عقبات أسكتيران وأقول نهاي مالول بقى. لكن إنا مرة مش سكجون عقبات جيران سكتها جنا نسيدو هرو ونا كل دور شدة بنا ما وح ونا كل جرنا والقف يعني. محلية الدولة ديسكنا ويسو سوي ركوب عيشة مروبا مروح حاسستا مروح حاسستا مروح حاسستا أضيع بس يقري جرين وهل أضي وروح عشان قد بيجري وانكسر تجنا إرجع ما نرجدي وبر كنت بقول بقول كرة أصعب مرك حد أنا واحد واحد كسي في عن إلا وما لا أهين قاعد كجرا لا عدين كرا وأنا قاعد رجعني مرك جبلة ممكن لا وأبنا هذا جبلة ده أوكل قاعد كم هين لكن وحرص ما كرا جبلة أنت وقت كذا لا جاره ما ليه كله حتى جب هذا واسم لا خلا ما جب ما لب هذا الوقت ما لب هذا الصبح وصندوق بيل نيجوسي وضد كيش ما لب هذا الوقت ده كراجي سافر جب هذا دحى جب هذا هوس جذا كسماء كلي ما جب فيري جذا فيري فيري جذا جب هذا هوس ما لب هذا لما ما حد يكره دولة قاعدة تقول جستا دولة فدرال كي ما مقولات كجب لا قاعد كواه لكن وقت كا كوخورن بش الحاد إن قالوا ديجان صوت دورشة جبلان ستيت كدورشة إذا على وكيل هذا أما حلوان هذا أو ستيت كا إن إذا على بش الحاد إن لقبلها نوفمبر نا مدحينها دورتان شعب كا أو محاضرها مدحينها أو جبلان دورتان واي هذا أنا لو كل وقت اللي حد إن حس شكل دورتوا صورت قالوا مقولة يا مركب وح هذا أذين كا روتين قعدت وتكتسبتيه فري أنت أنا كسياسة دي أو دورشوينك إنا دجنان لقربا وحاسد أشي كتير واسك تكنيكال وان قرن كنا مركل لوفير تايم لاين كا لكن أنت بقفرات بقرن تايم ما عقب تايم لاين كمركل لوفير إن اللي جارين وايد عكر تاعنا لكن أنت أنا كمرك أهورا مش اللي دول له وأنا أنتيارنا سيهدون أولاد ديهن برمانهان وحاق وحاور استكتين سياسة دلوقتي شقين لها لكن حالا كلو تكني كارك يهول هو شو فرصمة دي واحد جودي كلا ديسي دونه وطالا جودي كاس يد حكومة دي ما مقول هذا أي أصلا أصلا فيرنا أوكي أرما تعمل لك تكني كارك يقام داني لكن أنا سياسة دام تجينينا أوكي لم كلامك في السياسة ده أشكتي تسأل أهان هذا أنت بدن خيرة قاتو قدوم برمانكا صوت وستي أنت بدن أوكي ما ذا مدحينها يريد زارها لنا عول بمركو يريد زارا إما ذا دارد إما ذا مدحينها بيشه بيو كإما ذا مدحينا بيش بيمر حكي ما عندا حكي ما دا قبيلة سك ديجان هان كسو جدا هذا أنا مقع عاوي هدي مدحينا كلي نقضوا سو ما يراني سرير كينا أو رزار لان هان أما مدحينا هان لا سو نبكو قوم مخادي
أنا وحن أن كدور بذيع بس أنا روا ودك إنه أجر أرنت قبيلك إلا أجر أو نينك مدحينا نقطة قبيلك أهذا نين صومالي أو صومالي مدحينا كي أو صومالي ذو أذيع إنه طلع أرك أو نور بفريسين كر واحد كدوني كر ودنينا يا إنه إسكو سياسي صومالي دول إسكو فيلان أو واحد أنت يرى هاي سنة ما أنت يرى هاي سنة أنت ساس لقدي قوي وأنا دكت تسنى أنت يرى حد آهنا هو تو أنا تسنى سيد دولد حوج لأهان إنه شقين كرنا أو دكت أو أذيع كرنا أنت ير أنا نقاط أنا حتى هو تبنجبا، مركا أيوة شكلا لا ده يا قبيله ولا أنت لجوء أستان لجوء أستاني قبيله ولا أنت إسكال قبيله أنا تاس إن لك بحاروا، مدحونها بحاروا إنه مدحونها وقولوا لي أفكار وجد سياسة ونقطة قبيلكوا هذا نقول بنو إسكو شرح، أول الله ده عندنا إسكو شرح ده ما حاروا قدومي بارمان عدل من إسكو شرح كرت، قفل بق أو دنينا إنه قدومي بارمان نقطة أو دنينا بارمان كاس إنه وهاجي كرا ورئيس بارمان قنكر لكن أنا حسبت قدر ويلي قبائلات كي دبوش سين تي دا شكل تاسا ودي دناي تاسا ودي دناي أنا حاربها مركن قدومي بارمان نقطة إن عدو الباب كده أفرنا سيدا هدو حارين أوكل شغال مو دكا أقدو دون ودقلي مرفلة مدحونا حسن ما دك وجوان وكاكي مانا يساسين تي أقوريغا حفيز كاكل حليه وحفيز كدارات حفيز كقول حفيز إنه تاسي إن لقود إن لقود بحربا أنا كم حربا إن روح الصومالي وكسوني الصومالي قبيلة كل سنة تعال مين ما من قولات دي ديجانة دي لقمة يشينن سياسيين ده ما من قولات كبطلان وحقوق مقيه هاي أو ظروفا ديجان كبطلان يكواي أما أو كده حركي واي وحيوان لوضع سدي مركا أيضا صغير لم يكون مغضى إن أو اللي دك دجا يري دتك حربا سياسيين توت إن دك لسونك أوران أنا أنيقو سياسي حلوان مثلا طبعا دور كلا كاه كالين تسياسة ده إن أنت أمو جيني كرا أما أنت سكرا الباب كأنه أفرني هاي أو أديك كرا ونك كي ما كونفرك الباب دي كان جبلا كي ما كان سعودي سبونت ولا ميل بكي ما هذا سومالا كلي أي سي أو كلسونية يقصو أبار كران وح يقصو دمع كران أنا وح أفرني كرا دان دان أول وطالس إن أول نار ربا سياسيين تان هو تدبو سياسيين تاس كيني كرتا حد أنا أكسل أصعنا ماشي إذا محايا لده مركي لا هو ولا ترتمى حزبي أسحب تعدد بقى سكو بربيري تونا وكل قبائل مثل كلا كسو جدان ديجانا كنتو سكو أركتيا سكو بيري تونا تكاو أولين تونا بحيد دسن تونا سياسة ده وليس عن حزبي كا أفكارته إن جدان سكو ده عندك كي أحمر عمله بيجلا عندك كي لا سو يقول ذاك لهم الحين حتى لكن هو حاول أكتها إنه الحين داب أجره سياسيين تي ذاك إنه الحين داب وسكت جرا أو لا أوري لا أوري ماينسيت لا ده هاي ما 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 لما هيشين يقولي ما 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 لما يسمع الحكي الكلام ما ما هو الواحد هو هو الحبيب كان عسكري هو أنا مو داعي إلا يقول برا وأنا مرة والبو مو ذينا ذاك إنه إسقاطان عدو البو عد كل واحد يكون درسين كرتة عدو البو عد كل كور لين كرتة هذا ده حاكل آه ده حيقولين قارقول حيقولين طبعا مال دقمة واحد دقمة إكس أنا ما أذكري بقول عدها سام جفتها سا أبدًا تحس إذا كجود منارنا أروح إنه ماشى استيكرة حزبي وحفيز أو صفوري كرة وأفكار تحزبي جيني كرة ده كاس إذا وتوسي كرة أنا حزبي وكسوه لكن حتى حالات اللي جوجو أنه وقتها وحمر رح إذا بقى مال آخر اللي تيجي كرين أما اللي سكوس عن كرين ما لحد إنسان تيجي كرين أيوه هو سنين سيدي مركا لسكول حق لا سوماهن ان لا شقي امنيقي لا شقي او وقت لا سي سوماهن انه ما سلوق تا احمد نو احنا سياسه احنا وامن امنيقي او تهد قلوب انا لا غاري والزاليا بحرينتي يو محلي جري حق نو سويدي ارما بدنا كسودا حق امنيقي تاسنا انا وحن قال له سياسه بولشيه تاوني سياسيين تو سو سوتان سياسيين تو عملوا بسرعة عيان سياسيين تو مامور جوال بسفر عيان مركل عرق ده كي كلسوني كأبوري سياسة ده مركل دكتنا أمي جنوا أسكها جاي أنا تسعة من سنة أوكي هذا محل في الكرة سبتي ده إن أسلي ده هاي برا ما كان لقى في الكرة يعني سبتي شعب كوح بدن يديك سوق عيان مثل أديتين قفل ببرا ما نه شن كل لاي لبيت وانك قفل يوم مثل أيا أو ديجان دورشة أو كأي مادي محل إذا كفيل كرا سبتي ده. نو expectation كا وإحنا كفيل على سبتي وحوي. هو تبريا وجانينا بريا نقول لك هنا يا نقول كي السود ياري عتب لو أفرت عتب. مرك أنا هو أن ما لنا حاجة سنة جمعة خميس جمعة. هذا نقول السود جديد لا سبتي كذا نهوت وان هاد وان ستيل واسكر روماس إن سبتي لكينا يقولي أنا كان جدول كنا والله مصدرين لكن مرك بريا نقول غيبي هذا نو هذا الشاعي إن سبتي أنا سكوي مانن وحاجة سنة بريتو يبرد دمبا. إنا نكرر مرة نوحي عن فيرنا
كدب أمريكا إذا أم بوزيشن كقادنينها لكن حرجينا إن سيدا هذا ورك عن كوين إن أفكار تمشي لوبنا إلى توسية وحقوم يمسنا كونتيشنز كلا صحيح يعني قلت كذا سؤال لقى قبعد دتك غاركود معارضة حلو أنا ذا معارض كام أركت ذا أودنن وحليين كلام كمان ده حلو أنا أو لما استنا لوب قال لو عتني لو ولا مهلا يو أو حال رواق عنتك أو بوق إن لا سمي سيدا ما وحبا قر أو لو مرسي إن لا مرسي الرواق ليه وتوحة تشي شخصية أورا يا سام ديما بارمان كواد جوني وان وان لو حلقة ذا محل يجري أتناس كيا السحاي أغلق سر يقول الله شعبكم رب والفيرنا كورم كا أفرت عطوا أنت اللي قدوا ذا أنا قلت أنا أصغرني إن هذا يا بارمان كيا مكان يا جوا مال كاسم حرجينا كورم كلا سحب كورم كلا سحب أنا وياه وروح أجرو أو شيء إن ولا هذا اللي قليه أو إن رزارة يبدأ حينه رزارة أود لهن ولا سكينة عرفت ناس ب سلسلة صورت كل كتاه. هت سان أنا خوش يعني أنا عرفت بدن عن سوجي ذي نور بدل كسيبة واحد بسوجي ذي يعني كأني أنا هان أنا قلت لك مدحينا مدحينكو حقين كلا دورنا هاي وتي هاي أما رئيس وزارة إكزيكتيف تد واحد خلاص. رئيس وزارة إكزيكتيف مدحينا وقت غروب بورين كرهبض أو أسرع عيرين كرنا الله يسد أحمد والبكينا. ما رئيس وزارة إكزيكتيف مدحينا وسيريموني اللقنا كان. أنا مدا عم تورها وتي. لكن هدا لا عبط وح كله كان وان أركينا لكن واحد كل شيء ونحاول لكن وعلى ذيك أنا حلوانين المحافظ كا إن بيحي أو حيرك أنت ساقرتين هذا نوع هذا القشين هو لأن وحال الشيء جاي قدومي برا ما قدومي أقل كسر يبدأ حينها يقول دقيقة كل مين هو حير جب كل عيسى مين سو دبودع كم أهان وأنا كا أنت أوجا هاي دستور هو كده وني أفكار تاني وان دي مني يقول دقيقة جستن كوري جيني يقول دقيقة برا ما كأنه حصارن يوغا سيكسو شغينا واح انتا كان احيوك العنية الكورة واتا حلوان عمر حاش اوغو دنبين بارلمان كان ما محالا غفل انكرا بارلمان اساق استوكتي او ودنك غلاسك الگلية اللا غفل انكرا مثل بارلمان وداد السحدة استيد بلنجي او وحلو اسو دورتي اللا غفل انها كرتنا اسلادة انا اقو حان درين وحان رجينا بارلمان كي لغو نالو دينو نغضا بارلمان كي بارلمان دا اوغو فعنا بارلمان كو يتمناد تاريخ ان انقلنا او دستور كي انتا سو سنة هاي لما يستير كيسي لسو لما يستير واي انا انا سو لما يستيرنا دو قال ادما حد انا دادكا سوماليا دحوم شيغينا انا نغو كالسونا دان دان توضان كشغينا انا دان توضان انا قدان تاينا هو تاس ان لفهمه مهم وانا واح كالو او personal interest كالان كالان هاي ويلا انتم لا وحالا هنا دك اني فهمان واي دستور كمر ولا بدلي كرا هو تايد قران ماهن ولا بدلي كرا هدان انت هاد واح مرنا مركل هو لما مرنا يا implementation كالكار اي عقبات كي مدان مر ولا هدان ولا توسين كرا وهيشيس بولش اورو ما وان فيرين ادو قلنا كان هذا مر ولا ريفيجرا دستور ذا دونك شن سنه قاركود قارتو سنه لو ادو يجلس لو سمع وحا لو سمينا وحا واي مركي لما هول هول غلي هي وحا مانايا عقبات واحد بقول كي بقول أو بافكتنا مجران هلا مركز دي بيجي سالوس مين مركز سالت السنة مر والروح واسي جراجول أسيهر مرنا وافي وابليكيشن عصري واسيف تطبيق مع مرن كرتو أديك دم على يديد سيدا سهل إي في سي بلاس جيب حوالة دتاج بنجيجا يا ديك إسكارسين توكو سهلة يا إن الصوم على قيمة جبن كوسو عكرتو وافي وحد كوس استعمال كرتا جوده هدلكا يدافعها دون ده kala soo degbalay store ama app store wafi isku xiraha qurbi joogta iyo qaran joogta internet plus waa adeeg ay macaamiishu ka heli karaan internet fiber ah oo xawaarihiisu yahay 20 megabytes per second ayna la socdaan receiver ay ku jiraan in ka badan 4000 oo kanaal iyo 400 daqiiqado oo ah ku hadal bilaash ah سلام سومالي بانك وحو أذيك مشار بحين تكسو كردية هاب عصب و أونلاين اه إي بيرول وحو كوفو الضينا يا إن أتسي أونلاين أكو بحيسو مشارك الشغالة هاقا كاسو كو أغلانا يا إن أتسو دير توميل كاستيو دادون كاكجوكتو سلام سومالي بانك وحاكا قوانينو كا عاويو ويراج نماذا أغوان أكسان إي سورتقالك اه إي بنجية دا عالميك اه إيادو أذيك إي بيرول وكمي ديهاي كو أغو مهمسان إي وبنجيقا بحينايو